سنڌو درشن. سنڌو درشن، ڳايون وڄايون، ٻولي بچايون. This program is sponsored by Vasudev Khyalani Singapore, CNV Consultant, CNV Engineering Private Limited. We live in service. Sadhguru Travels Dubai. Think travel, think us. Homes for Life Real Estate Dubai. Build legacy. Vivekanand Education Society. This program is co-sponsored by Suman Ramesh Tulsiani Charitable Trust, Keisha and Vensimal Sajnani Dubai, Sher and Meena Motwani with Family Canada, PVS Angels of Dubai. جيڪي ڏيڻ ٿا پنهنجي پاڻ ۾ سنڌيت جي پهچان. جئي جهوليلال، مان نيتا نرياني توهان سڀني کي سنڌي ڀاشا ديوس جي وڌائي ٿي ڏيان. جئي جهوليلال، مان ديپتي گيهاڻي، اڄ سنڌي ديوس آهي انهي جون به توهان سڀنين کي لک لک واڌايون. سنڌو درشن جي سڀني ويوئرز کي. ڏهين اپريل. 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 سنڌي ڀاشا ڏينهن جون. لک لک واڌايون. لک لک واڌايون. لک لک واڌايون. ڪروڙ ڪروڙ واڌايون. بيشمار واڌايون. اڄ ٻڌائيندس توهان کي پنهنجي ٻوليء جي باري ۾. جيئي سنڌي ٻولي مٺڙي جيئي سنڌي ٻولي. خبر اٿو ته 1967 جي اپريل جي مهيني ۾ ڀارت ديش جي سنويڌان ۾ اسان جي سنڌي مٺڙي ٻولي يعني ڀاشا کي ملي هئي مانيتا. اپريل جي مهيني هن تاريخ تي سڄي ڀارت ورش ۾ سنڌي منائيندا آهن سنڌي ڀاشا ديوس. جيئي سنڌي ٻولي مٺڙي جيئي سنڌي ٻولي نرمل سنڌي ماء ڏي شل سنڌيء ۾ لولي جيئي سنڌي ٻولي مٺڙي جيئي سنڌي ٻولي. اسان جي ٻولي سنڌي ٻولي مٺڙي اباڻي ٻولي جنهن ۾ آهن 52 اکر جي دنيا جي ڪنهن به ڀاشا ۾ ڪونهن ۽ اهي ڪنهن سان به مقابلو نٿا ڪري سگهن. هيء سنڌي لپي آهي عربي ڪيئن ٿي؟ هيء پنهنجي لپي آهي ڌاري ڪيئن ٿي؟ عربيء ۾ اکر صرف 28 آهن، پوءِ 52 وکري هيء عربي ڪيئن ٿي؟ ڏهين اپريل سنڌي ڀاشا ديوس جي لاءِ توهان سڀني کي لک لک واڌايون. لک لک واڌايون.